حي الله أبيات شاعر قد شرح بأبيات ما مثلها ومشي ولا الشاعر محنك على ما قد طرح عرش القصيدة تعل واعتلى. كلمات الشيخ صالح بن علي فقعس جوابا على كلمات الشاعر أبو شهاب الخبجي، قصايد بعنوان صحيح ما نهدى إلا من ضبح، أداء أبو شهاب الخبجي. حي الله أبيات شاعر قد شرح بأبيات ما مثلها وماشي ولا شاعر محنك على وما قد طرح عرش القصيدة تعل واعتلى. الصحيح ما قال في قوله نصح والضاحك صاغها وتمهلا والعود قالوا بشامه قد نفح والقلب لا ضاق من يور البلا. هو صدق يا ذاك فكري قد سبح من ذا الزمان ذي هموم تذهلا زماني فيه الأخا والصدق شرح والحقد يعمي عيون الجاهلة والصبر نعمة ومن يصبر ربح ومن تعجل يصبح في الخلاء والجيد يصبر ولا زانت صفح والفصل لا جات عنده يبخله. زماني من جوره البطل سفح هبه بهبه علينا يقبله وانهبت الريح والبرق لماح يشني مزن ويسوي السيرة. يا واب فقعس من أعمق سرح يشلها الخباجي ويسجله خيرات يكفي وما زاد امتسح وهاجسي من حروف كمله خيرات يكفي وما زاد امتسح وهاجسي من حروف كمله الصلاة تغشى.